اچھا، سوتری ڳالھ سݨ۔ ہاں جی۔ تئیں آکھیا عید توں بعد تونسے ڄلسوں۔ عید توں بعد ڄلسوں نا، ہݨ تاں نہیں ڄلݨا۔ تاں عید آ ڳئی، 10 ݙینہہ یکے رہ ڳئے۔ تے ایں موسم ہی ڄلوں۔ کے تھیندا پئے؟ اے پتہ ہی، توں اتھاں ٹھیک ٻیٹھی ہیں۔ اتھاں جیلے توں ویسیں۔ ہاں۔ توں آکھسیں میں تونسے نہیں آوݨا۔ کیوں؟ اے مرے اتھوں دی مٹی جو جے بندے مڑکا بھنے ویندا، ذری بندہ ٹر پوے۔ ہݨ توں بے ایمانگی کریندا پئے۔ بے ایمانگی نہیں، تاں کوئی نیساں، کوئی ݙینہہ شینہہ نکل آون۔ وت ڄلسوں، تے ول تیکوں تونسے نیندا نہیں میں۔ کیوں؟ او ایں ہے نا، جیلے تیکوں تونسے نینا۔ ہاں۔ اتھاں پورا تونسہ تیݙے تے ایہو تھی ویسی۔ کیا تھی ویسی؟ بس نا، میں اساں کہیں کوں ݙس کے ویسوں، انہاں کوں پتہ ہے بھئی اے شمیلہ ہے یا تیکوں ڄاݨدن۔ مرے جاندے گھر ویسوں پرلے نہ آکھسن۔ تیرے کملی نانکے تھئی ٻیٹھی۔ تیرے نانکے ویسوں نا۔ تے میرے نانکے اڄ کل وت ہݨ میں کیا آکھاں، ہݨ کجھ نہیں آہدا۔ نانکے میرے نہ دی، نہیں نہ مانے با۔ میکوں نہیں پتہ، میں ونڄݨے تونسے۔ اچھا جا، جیلے ݙینہہ نکل آسن پچھے ڄلسوں۔ عید توں بعد ڄلسوں، انجوائے کریسوں۔ ڄلسوں، ڄلسوں، وعدہ ٹھیک ہے تیرا۔ کے شے کے شے کھویسیں؟ ہیں؟ کے شے کھویسیں؟ جے شے کھاویں۔ پکی ڳالھ ہے۔ ہاں، جے شے کھاویں، جے شے توں ہتھ رکھدی ویسیں، اساں تاں گھن کے کھویندے آسوں۔ چلو ٹھیک، ٹھیک ہے۔ ہاں۔ عید توں بعد پکی ڳالھ ہے۔ ہونڈے تے چڑھ کے ڄلسوں، ہونڈے تے۔ عید دی تریجھی 3 ݙینہہ بعد۔ عید دے 3 ݙینہہ بعد، ہاں ٹھیک ہے۔ عید دے 3 ݙینہہ بعد۔ عید توں ݙوجھی ݙینہوار۔ ݙوجھی ݙینہوار؟ ہاں او۔ ٹھیک ہے۔ ݙیہاڑی ویسوں، شام کوں ول آسوں۔ ڄلسوں انہوں ٻیڑی دی واٹ۔ ٹھیک ہے۔ ٻیڑی چڑھی ہے؟ ہاں ہاں، میکوں ݙر لڳدے۔ ݙر لڳدے؟ ہاں۔ واہ مر رہے ہیں۔ بڑا مزہ آندے۔ جیلے پیٹر دھاگ ڑاگ دھاگ ڑاگ لڳی ودی ہوسی۔ بڑا مزہ آسی ٻیڑی تے۔ امی سݙیندی پئی میکوں۔ چاہ پیسیں؟ کیا کی؟ چاہ پیسیں؟ بھجواواں؟ زہر دی گولی کوئی پئی ہو تو ݙیوا بھیجیں، چاہ نہ بھیجیں۔ گاہ گاہ کر، اپݨا کم کر، کملی بلاواں۔